اونکوں ݙٹھم پیار اچانک تھئے۔ آہا۔ میݙے دل تے وار اچانک تھئے۔ جیویں۔ میں پیار تے سادہ جوا لے لئی، پہلی بازی ہار ٻیٹھاں۔ حال وے؟ ہاں، ٹھیک۔ ݙے حال، کوئی شعر میرے پڑھدا ودیں کائے نا؟ کائے نا، ہݨ کائے نا میں پڑھدا۔ کیوں، توبہ تائب تھی ڳیا؟ کیوں؟ بس۔ ابو کتھاں ہوندے اڄ کل؟ ابو نوکری تے۔ اچھا، ابو کوں آکھیں میکوں واٹس ایپ تے میسج کریسی، میرا نمبر ڈیلیٹ تھی ڳیا، سارا کجھ، موبائل چوری تھی آئی، نمبر سارے اݙی ڳئے۔ تے توں اونکوں آکھیں، ٹھیک ہے؟ کیا؟ میکوں میسج کریسی۔ کیندا؟ ایویں، مطلب، نمبر اوندا آ ویسی نا میݙو۔ ٹھیک ہے؟ شعر سݨا۔ موبائل کہیں چوری کیتا؟ پتہ نہیں کہیں کیتا تھا، ہک کتے دا پتر۔ ہاں۔ کیڑھا شعر؟ ایویں کوئی شعر پڑھ ݙے۔ ایویں پڑھ ݙے۔ میں پیار تے سادہ جوا لے لئی، پہلی بازی ہار ٻیٹھاں۔ آہا۔ میݙے تک نہیں یار سمجھدے تئیں، اوندی اکھ دی جھیل تے مر ٻیٹھاں۔ جیویں۔ جند جان وسیم احسان اوندا، میں قرض سمجھ کے بھر ٻیٹھاں۔ آہا۔ بھاویں سودھے میں برباد تھیساں، اوندے نال محبت کر ٻیٹھاں۔ ہل ہل ہل۔ ݙے حال۔ ٹھیک۔ نویں تازی، سکول تے چھٹیاں ہوندن ہالے؟ ہالے چھٹیاں۔ اونویں کیڑھا پڑھدا ہوویں توں؟ ویلا ویلا پڑھ، شعر پڑھ۔ یار، یاد تاں کرݨ ݙے۔ واہ، چنڳا شاعر، شاعری میں تیکوں شعر نہیں آندے۔ پڑھ، پڑھ، پڑھ۔ اونکوں ݙٹھم پیار اچانک تھئے۔ آہا۔ میݙے دل تے وار اچانک تھئے۔ جیویں۔ چپ کر کے نال او گزریا ڳئے، اکھ نال دیدار اچانک تھئے۔ ہائے، جیویں توں۔ ہک ٻیا۔ ہک ٻیا۔ ہاں، ہک ٻیا پڑھ۔ اکھیں دے دریا کوں چھل لا کے روسیں۔ ہاں۔ میݙیاں یاداں سینے کوں ول لا کے روسیں۔ ہاں ہاں۔ جݙاں نہ نظرساں ایں دنیا تے تیکوں میں مرساں، زمانے کوں ڳل لا کے روسیں۔ ہائے ہائے، خالقا مار گھتے وی۔ ہک ٻیا۔ ہک ٻیا سݨا۔ ہک ٻیا۔ میں ادب دے دائرے وچ رہ کے کجھ لکھساں شعر محبت تئیں۔ آہا۔ بھاویں ہک لکھساں، پنج ست لکھساں، کجھ تھوڑے ڈھیر محبت تئیں۔ جیویں۔ اوندی اکھ لکھساں، اوندے لب لکھساں، اوندے لکھساں پیر محبت تئیں۔ آہا۔ او شخص وسیم محبت اے، ایویں ہنج نہ کھیر محبت تے۔ ہائے، ہائے، ہائے۔ بس ٻیا نہیں آندے؟ آندے نہیں۔ پڑھ، پڑھیا اڄ۔ آ یار، بند کر۔ نہ، اڄ توں شعر پڑھ، میں تیکوں بڑے عرصے بعد آیا کھڑا۔ بند کر یار، پڑھ ݙیساں بس۔ نہ، نہ، ہݨ، ہݨ پڑھ، ہݨ، ہݨ۔ ہݨ۔ آ پڑھ۔ پیار توں پیارا پیار ہے میݙا۔ پیار توں پیارا پیار ہے میݙا، سئیں سچ چین قرار ہے میݙا، اتنا سوہݨے پھل وی کائنی جتنا سوہݨا یار ہے میݙا۔ ہائے، ہائے، ہائے۔